بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا إنما الخمر والميسر والأنصاب والأزلام رجس من عمل الشيطان فاجتنبوه لعلكم تفلحون. إنما يريد الشيطان أن يوقع بينكم العداوة والبغضاء في الخمر والميسر ويصدكم عن ذكر الله وعن الصلاة فهل أنتم منتهون. وأطيعوا الله وأطيعوا الرسول واحذروا فإن توليتم فاعلموا أنما على رسولنا البلاغ المبين. السلام عليكم ورحمة الله. بسم الله الرحمن الرحيم. منی دوستاں، اللہ سبحانہ و تعالی مئے نبی صلی اللہ علیہ وسلم صفاتاں وہدے کہ ذکر کتگاں، فرمائنی: ويحل لهم الطيبات ويحرم عليهم الخبائث۔ اللہ فرمائنی، گوشتے منی پیغمبر صلی اللہ علیہ وسلم آیانی واسطہ ہلار کنتے پہکیں و شریں چیزاں، و آیانی واسطہ حرام کنتے پلیتیں و خبیثیں چیزاں۔ اے یک صفاتے مئے نبی صلی اللہ علیہ وسلم ءِ۔ و مرچیگیں منی دوستاں، اے مجلس کہ ما جوڑ کتا، اشی ءِ مقصد نشہ ءِ بارہ ءَ۔ ما لوٹیں نشہ ءِ بارہ ءَ ہبر بکنیں۔ و اللہ سبحانہ و تعالی سورة المائدہ ءَ فرمائنیت: إنما الخمر والميسر والأنصاب والأزلام رجس من عمل الشيطان فاجتنبوه لعلكم تفلحون. إنما يريد الشيطان أن يوقع بينكم العداوة والبغضاء في الخمر والميسر ويصدكم عن ذكر الله وعن الصلاة فهل أنتم منتهون۔ اللہ سبحانہ و تعالی فرمائنیتے، گوشتے شراب، جوا، بت، ہمے شرک پالی، اے درا اللہ فرمائنی گوشتے پلیتیں شیطان عملا۔ اللہ فرمائنی اے چیزاں ترک بدیے، اے چیزاں یلو بکنے تاکہ شما کامیاب ببے۔ پدا اللہ دومی آیت فرمائنی گوشتے شیطان لوٹیتیں کہ ہمے جوایاں گوں، ہمے شرابا گوں شمے توکا دشمنی پیداک بکاں، شمے توکا اختلاف پیداک بکاں، شمے توکا ناراضی پیداک بکاں، و شمارا لوٹی اللہ ذکرا چی دیر کنتے و نمازاں چی دیر کاں۔ فهل أنتم منتهون، چی شما وتی دستاں کشے چرے چیزاں؟ چی شما یلو کنے اے چیزاں؟ چی شما دیر بئے اے چیزاں؟ اے کئی رب ءِ، کئی ہبراں؟ اللہ سبحانہ و تعالی۔